السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. ولما رجع موسى إلى قومه غضبان أسفا قال بئس ما خلفتموني من بعدي أعجلتم أمر ربكم وألقى الألواح وأخذ برأس أخيه يجره إليه. قال ابن أم إن القوم استضعفوني وكادوا يقتلونني فلا تشمت بي الأعداء ولا تجعلني مع القوم الظالمين. قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ میر ءُ مڑاداریں بچ ءُ مہروان ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءِ نوں وقتی جنگ ءُ جیڑہ گوں قوم ءِ جندا ایں۔ بلے چونیں جنگ ءُ جیڑہ ای کہ قوما وتی رسول ءِ سرا داتا۔ ہما قوما کہ تنزیہ فرعونی دستا آیانی طفلک ہلار کنگ بوت ءُ آیانی جنین کل بنی اسرائیلی پہ نسل تمام تمام نسلی اعتبارا یک غلام ءُ نوکر ءُ دزبوجیں قومے ات۔ اللہ نجات داتن، ادا آہتن۔ راہاں چیش کو، آ یک کدو واقعہ شما دی۔ ادا کہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام چہ اللہ ءِ خدمت ءُ بارگاہ برترگا ات، چہ کوہ طور برترگا ات۔ ہمودا اللہ رب العزت ارا حال دات کہ تئی قوم ءِ سرا یک فتنہ ای ءُ یک آسیبے ءُ یک امتحانے کپت ءُ تئی قوم آ امتحان ءِ تہا فیل بوت۔ ولما رجع موسى إلى قومه غضبان۔ وقتی کہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام وتی قوم ءِ گورا برترت، ہمے حالت ءِ تہا کہ باز ہژمناک ات، باز غصہ ءُ غضب ءِ تہا ات، ہژمی چہ حد ءُ اندازہ ءَ گیش ات۔ ءُ گوں ہژم ءِ ہوری ءَ اسف، افسوزی ات پرے خبر ءَ کہ اے بدبختیں قوم ءَ بچار۔ اللہ ءِ نعمتانی تنی وقتی انگا ہما ترین ءُ تازہیں نشانی وتی جاہ ءَ ایرا۔ ءُ اے قوم ءَ تنی وقتی وتی ممکن گدے ہم بدل نہ کرتا۔ ءُ نوبت اہتہ تنے دا سرے کہ بتش جوڑ کرت، بت ءِ دیما سرشکون بوتنت ءُ بت ءِ عبادت بنگیج بوت۔ قال بئس ما خلفتموني من بعدي۔ قوما را گوشتی کہ باز ردین ءُ گندگین ءُ سلیں پشت پد بوتت شما چہ من ءُ رند۔ رند چہ ایشی کہ من شمارا یلہ دات ءُ پہ اللہ ءِ بندگی ءَ شتوں، شما بے اندازہ سلین ءُ سلگتیں پشت پد بوتت۔ ہنچ کن مردم۔ أعجلتم أمر ربكم، شما وتی رب ءِ حکم ءِ تہا اشتاپی کو۔ ہمیں کہ نہ سگت شما تمام بیائے۔ ءُ شما چہ وتا فیصلہ کرت ءُ چہ وتا گپت، وت پاد اہتت، وتی سنگا زرتش، وتی سنگا داتش۔ وألقى الألواح، ہما لوح کہ تورات ءِ فرمان آیانی تہا نبشتہ و گون اتاں، آئی دور داتاں، چہ غصہ و غضب ترندیا آئی یک کرے دور داتاں تو گپتے حضرت ہارون علیہ السلام آرا سرگ۔ سرگ گپت و کشتی وتی گورا، چونکہ یک کر بگرے و بکشے تک مشت و لگتی بی آسان بی۔ چونکہ حضرت ہارون علیہ السلام نبوت و پیغمبریا گناہی ہو رہا۔ حضرت ہارون علیہ الصلوۃ والسلام اختیار داتتی قوم و وت پہ طور گورا شتت۔ نو ظاہر ہے کہ قوم وہدی ذمہ واری حضرت ہارون علیہ السلام دست، فوراً گپتی و گردنا و سر و گردنا و کشتی وتی گورا و دوبارہ وتی ہژم آئی سرا پدر۔ تو حضرت ہارون علیہ السلام یک جملہ ای، یک دانکے ہنچیں گوشت کہ آئی ذریعہ حضرت موسیٰ علیہ السلام ہژم جہل ات۔ گوشت، یا ابن امی، او منی مادر جان بچ۔ ماتے کہ لفظ درمیان ات، اللہ رسول ہما دمانا ہژم گار بوت، نرم بوت۔ فرمانی کو کہ ان القوم استضعفونی، اللہ بندہ، و منی لالا جان، منی اما جان بچ، ان القوم استضعفونی، ای قوم اصلا منا بے نہ کرتا، اشاں منا مان نہ آورتا، اشاں منا ہنچو نزور و ضعیف قرار داتا کہ پہ من خبر پشت نہ کپتا، حتی کہ اشانی گوں من سلوک و رفتار تا ہما جاہ روگی ات کہ وکادوا یقتلوننی، اے وہ نزدیک ات کہ منی جندا بکشنت پہ ہمے خبرے کہ من گوشتا اے بت کہ شما جوڑ کرتا اے غلط ہیں و صبر کنے کہ حضرت موسیٰ علیہ السلام۔ قرآن کریم تے دگہ جاہ کہتے ہیں کہ حضرت موسیٰ علیہ السلام آئے گا صبر کنے چی گوشی؟ بلے نا۔ کادوا یقتلوننی۔ وہ گلائش بوتگا مرا بکشا۔ فلا تشمت بی الاعداء۔ او منی لالا جان، منی اے پیمیں تکلیف دیگا و گوما اے رواجا روگا، اے رفتار کنگا منی دشمنانا وژنود مکن، دشمن شات مکن پہ منی اے تکلیف دیگا۔ وہدی قوم و چونائے منی دشمن بوتا کہ من ایشان گوشتا بتا، اے بتا عبادت مکنیت و ان الہکم اللہ۔ ما ہم آیاں ہمے گوشتا کہ شمئے رب اللہ ہے و اے کار کہ شما کنیت اے غلط ہے۔ من پہ وتی من نہ، تو جاہے کہ منی دست و منی وس بوتا ما شتگ۔ ولا تجعلني مع القوم الظالمين، و منی لالا جان، منا اے ظالمانی تہا حساب مکن، من چہ اشان درو و اشانی ہمراہ نبوتگوں ہچ چیزا و من اشانی دیما اوشتاتگ۔ خیر، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہژم کہ جہل بوت، پدا معلوم بوت کہ حضرت ہارون علیہ السلام بحیث ادائے امانت ہچ کمی و کوتاہی نہ کرتا، ہژم ہم جہل آ تو حقیقت حال آئی دیما واضح و ظاہر بو۔ قال رب اغفر لی، یا اللہ منا ببخش کہ من تی تورات لوحانا دور دات۔ من چہ حدا گیش ہژم گپت و منی اے غصہ و ہژم و منی اے چیزے کہ من کرتا و شاید مناسب نبوتا، اشی منا ببخش۔ ولأخی، یا اللہ منی براتا کہ آئی باز زور جتا، آئی وتی کوشش کرتا، آئی جہد کرتا کہ قوم رہنمائی بکن، بلے قوم آئی خبر نہ زورتا۔ ارحم و بخشش وکن یا اللہ، وادخلنا فی رحمتک، وادخلنا فی رحمتک، مارا وتی رحمتانی تہا بگوازیں، مارا وتی رحمتانی تہا بگوازیں، وتی رحمتانی تہا ہما جاہاں کہ تئی رحمت اودا گوارانت، ہما جاہانی تہا مارا بگوازیں، ہما جنت و بہشت و نعمت و عفو و مغفرت و تئی رضا و تئی مہربانی۔ وانت ارحم الراحمین، اے اللہ، بے شک تو چہ ہر رحم کنوکے ءَ گیشتر رحم کنوک و مہربانی کنوک۔ تئی رحم ءِ برکتیں کہ گناہگار و بے گناہ دوئیں یکیں پرزونگ ءِ سرا ورن، یکیں جو ءَ آپ ورن، یکیں راہ ءَ روگا انت، یکیں تئی بندگی ءَ کنان انت، یکے لا الہ الا اللہ گوشان انت رو، یکے تئی شان ءِ تہا گستاخی و بے ادبی کنان انت رو۔ دوئیں روگایاں، دوئیں ورگایاں، دوئیں چرگایاں، دوئیں بیمار باں، دوئیں مراں، دوئینان کمی کے، دوئینان وشی کے۔ اے تئی رحمانی اے اللہ۔ ادا وہ ہمے پہ بی قیامت روچ گڑا ارحم الراحمین ایوکا پہ ہما کسان کہ ایمان و اعمال صالحش گون بوتا۔ تو اے حال انت اے قوم ءِ گوں اللہ ءِ بندہ و اللہ ءِ رسول پیغمبراں کہ چہ بلاہ رکتن، بلے چہ وتی جندے بلاہ رکتش نکو۔ چہ ہما شیطانی و کمزوری و خباثتاں کہ وتی تہش رودینتتا، تا دم آخر، تا بلکہ تا قیامت روچا ہم اے عیب اے قومارا دنبا گون انت گون۔ دیمتری دیوانانی تہا گیشتر گندیں کہ اے قوم ءَ گوں اللہ ءِ رسول پیغمبراں چہ راہ و رفتارے شتگاں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ و صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔